فواجب على كل مؤمن متى ذكر الله ذكر عنده ان يخضع ويخشع ويتوكل ويسكن من حركته وياخذ في هيبتي وجلالي كما كان ياخذ بي لو كان بين يديه ويتأدب بما أدبنا الله به. وهذه كانت سيرة السلف والأئمة المادين وتعذروا بالمبالغة في نصرته وإعانته وتعظيمه. وعادة الصحابة في ذلك المبالغة وهم وإن بالغوا فلم يبلغوا ما هو حقه. ایتھے آ کے امام تقی الدین صبح کی قلم توڑ دیتا فرمایا صحابہ باویں بڑے بڑے مبالغے کیتے انج بھی نہیں کیتا سب بھی لڑائے صدیق اکبر پھر انج بھی نہ کیتا 70 زخم لا کے انج بھی نہ کیتا فرمایا باویں انہاں سمندراں وچ گھوڑے سٹ دیتے تہ بند بند کے قیصر و کسریٰ دے دروازے جا کھڑکائے ایک خاتون نے چاروں رشتے تو بعد بھی کیا کل مصیبت بعد کا جلن لیکن فلم یبلغ ما ہوا حق ہو حضور تو حق تا اتنا وڈا ہے کہ صحابہ بھی ادا نہ کر سکے صاحب یہ مت کوئی سمجھے کہ ایتھے جناب تھوڑی دیر زمین تے لیٹن نا یا مولی خادم جناب بہ کے تھے وی قسم دے کھانے کھا کے ٹرالے تے بہ کے بڑی کمائی کر رہا فرمایا ما احد من البشر یتیق القیام بحق ہی امام تقی الدین صبح کی قلم توڑ دیتا فرمایا جن ایڈے وڈے وڈے بوجھ چاہے اس دے باوجود حضور دا حق ادا نہ کر سکے پھر کائنات وچ ہور کیڑا ہے جڑا حضور دا حق ادا کر دے